على التقى والنقى والجودة تربيت، وابني على حق ما تربيت ربيته. الأولى طاعة الخالق بها بديت، ما كان واجب علي الخالق اديته. والثانية طاعة الوالد بها وفيت، من طاعة الله حسب القول وفيته. والثالثة لا ذكرت المصطفى صليت، صلوا على الهاشمي والآل من بيته. والرابعة من تمنى له فأنا تمنيت العافية عندي أغلى ما تمنيته. والخامس الصدق بايبقيك لا تحريت، والكذب يرضيك حتى لو تحاليته. والسادس الصبر كما طال ما مليت، الصبر والضيف أنا ما قط مليته. والسابع الجمل لا فكيتها تعريت، الجمل لا جات مهما كان شليته. والثامن العهد كونه حي ولا ميت، لا تحسبه عهد إلا لا قد وفيته. والتاسع السر والسعله إذا انسريت، وانضاق صدرك وسرك فانت هفكيته. والعاشر الحب لا حبيت حتى لقيت، يمكن يجي يوم تندم ليش حبيت.